حب ءَ دو جتائیں ویلاں دو مردم بیران بوتگ۔ حب ءِ دمگ مشرقی بائی پاس ءَ تیرگواری ءَ یک مردمے بیران بوتگ۔ آئی ءِ لاش جام غلام قادر اسپتال حب ءَ سر کنگ بوتگ ءُ ویل ءِ پٹ ءُ پول کنگ بوگ ءَ انت۔ تربت ءِ شہر تمپ، مند، دشت ءُ ضلع کیچ ءُ ایدگہ دمگاں گرند ءُ گروک ءَ ہوار ہور ءِ رد برجاہ انت۔ اے سبب ءَ موسم وشگوار بوتگ، سارتیں گوات ءِ کشگ ءَ انت۔ شہری ءَ ہور ءِ بندات ءِ سرا وشی درشان کتگ۔ جیکب آباد ریلوے اسٹیشن ءِ چماں چہ زبہر علی اکبر جمالی گوستگیں 26 سال ءَ پوریا گری کنگ ءَ انت۔ علی اکبر جمالی ویڈیو ءِ وائرل بوگ ءَ ابید سرکار ءَ آئی ءِ سرکاری ملازمت دئیگ ءِ جار جتگ۔ آئی ءَ گوشتگ کہ گوستگیں 26 سال ءَ من پوریا گری کنگ ءَ آں، وتی چک ءَ لاپ دئیگ ءَ آں۔ کراچی کاٹول لنک روڈ ءِ سرا ٹرک ءُ گاڑی ءِ نیام ءَ ڈک ورگ ءِ آسرا 10 سالی چکاں ہوار دو مردم بیران، پنچ مردم ٹپی۔ ریسکیو واکدارانی ردا بیران ءُ ٹپی بوتگیں مردم ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ سندھ ءِ سینئر وزیر شرجیل انعام میمن ءَ گوشتگ کہ کراچی ءَ اورنج لائن ءُ گرین لائن بس ءَ گوں ہمگرنچ کنوکیں منصوبہ افتتاح کتگ۔ شرجیل میمن ءَ کراچی ءِ دمگ اورنگی ٹاؤن ءَ اورنج لائن ڈیپو ءِ چار ءُ تپاس کتگ۔ رسانکدار ءَ گوں تران کنان ءَ شرجیل انعام میمن ءَ گوشتگ، نوں مسافراں ڈبل کرایہ دئیگ ءِ ضرورت نہ کپیت۔ الیکشن ٹریبونل ءَ این اے 130 ءَ چہ سوبمند بوگ ءِ نوٹیفکیشن درست قرار دئیگ بوتگ۔ الیکشن ٹریبونل ءَ ڈاکٹر یاسمین راشد ءَ نواز شریف ءِ ہلاف درخواست خارج کتگ۔ وزیر اطلاعات پنجاب عظمیٰ بخاری ءَ گوشتگ کہ الیکشن کمیشن وہدے تاریخ دنتیں بلدیاتی گچینکاری کنائینگ باں، بسنت ءِ نیام ءَ غیر قانونی پتنگ بازی کنوکاں قانون ءِ ردا سزا دئیگ بیت۔ صحت ءِ پڑ ءَ اقدامات ءِ درگت ءَ گوشگ بوتگ کہ 2027 ءَ داں نواز شریف کینسر ہسپتال سرجمیں وڑ ءَ کار بندات کنگ بیت۔ مریم نواز ہیلتھ کمپلیکس ءَ حال 16,000 سرجریز کنگ بوتگ۔ واپڈا ءَ نوکیں سال 2025 ءَ آبی گواجن ءُ بجلی ءِ پڑ ءَ گپتگیں ٹارگٹ ءَ چہ سیالداریں حساب ءُ داد شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا اے سال ءَ نیشنل گرڈ 33 ارب 12 کروڑ یونٹ سستا بجلی دئیگ بیت۔ ضلع کیچ ءَ اغوا برائے تاوانیں گیش ویل ءَ چہ بیاپاری حلقہ ترس ءُ بیم ءِ آماچ۔ ملائی بازار ءَ چہ پیسرگیں ڈی ایچ او ءِ برات شاہنواز گل رند آوار جنگ بوتگ، ایشی ءِ ہاترا 60 کروڑ کلدار ءِ تاوان لوٹ کنگ بوتگ، وہدے کہ ڈاکٹر یاسین بلوچ ءِ فرزند حسین یاسین ءَ ہم آوار جنگ بوتگ۔ بلوچستان ءِ ضلع کیچ ءِ تحصیل تمپ ءِ رہائشی کمسن اجمل ولد مبارک پونز ءِ یک سکیں سنگینیں بیماری ءِ آماچ انت، چریشی ءَ زوت ءَ کراچی ءَ سرجری کنائینگ ءِ ضرورت انت۔ کمسن اجمل ءِ کہول ءِ ردا نادراہی ءِ سبب ءَ چک ءِ ساہ زورگ ءُ ایدگہ طبی مسائل ءِ دیمپانی انت۔ بلوچستان رقبہ ءِ لحاظ ءَ پاکستان ءِ مستریں صوبہ ایں، قدرتی گواجناں چہ سرچکاریں، بلے قومی اسمبلی ءُ صوبائی اسمبلی ءَ نمائندگیانی نہ بوگ ءِ برابر ایں۔ چریشی ءِ سبب ءَ بلوچستان ءِ نمائندگی جوانیں وڑے ءَ نہ بوگ ءِ سبب ءَ بلوچستان دیمروی ءُ قانون سازی ءَ پشت ءَ کپتگ۔ بلوچستان ءَ مروچی ءَ چہ ہور ءُ پدگواری ءِ نوکیں رد بندات بوتگ۔ قومی شاہراہانی سرا ممکنہ برگواری ءِ پیش نظر این ایچ اے بلوچستان ءَ وتی درستیں تیاری سرجم کتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ ورناہانی آبادی مئے مستریں معاشی طاقت جوڑ بوت کنت۔ پاکستان ءِ گیشتریں آبادی ورناہانی انت، سرکار ءِ دلگوش ءُ ورناہانی ہنرمندی ہیلکاری دئیگ ءِ سرا مذکور انت۔ مئے اصل جیڑہ 24 کروڑ آبادی ءِ قوم انت، سالانہ شرح نمو 2.5 درسد انت۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ اقوام متحدہ ءَ پاکستان ءِ دائمی مستقل مندوب عاصم افتخار ءَ گوں گند ءُ نند کتگ۔ دری کارانی وزیر ءِ ردا عاصم افتخار ءَ دری کارانی وزیر ءِ پاکستان مشن سرگرمی ءِ سرا بریفنگ دئیگ بوتگ۔ پاکستان ءِ مستقل مندوب ءَ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ ہوار اقوام متحدہ ءِ دگہ ادارہاں بوتگیں پیشرفت ءَ چہ آگاہ کتگ۔ سندھ کابینہ ءَ کراچی ءِ صنعتی دمگ ءِ دیمروی ءِ واستہ 2.9 ارب کلدار منظوری داتگ۔ صوبائی کابینہ ءِ دیوان ءَ سر وزیر سندھ سید مراد علی شاہ ءَ گوشتگ کہ شہر ءِ درستیں صنعتی دمگاں دگ ءُ نکاسی ءِ آپ ءِ نظام نوکاری کنائینگ بیت۔ سندھ سرکار ءِ صنعتی دیمروی ءِ واستہ پرعزم اِنت۔ بنجاہی جان سلامتی ءِ وزیر مصطفی کمال ءَ گوشتگ کہ اسپتالانی سرا بار کم کنگ ءِ واستہ اژدری اِنت کہ مہلوک نادراہی ءَ چہ رکینگ بہ بنت۔ احتیاط چہ علاج ءَ گہتر اِنت، جان سلامتی ءِ نظام نوکیں خطوط ءِ سرا استوار کنگ ءَ اِنت۔ پنجاب ءِ سر وزیر مریم نواز ءَ چیف منسٹر ٹریکٹر پروگرام ءِ درچ ءَ 30,000 ٹریکٹرز ءِ فراہمی ءِ وسیلہ ءَ تاریخ ءِ مستریں ٹریکٹر اسکیم ءِ ریکارڈ کنگ بوتگ۔ مراگش ءِ مول ءُ مراد زمیندار ءِ معاشی وت مختاری ءُ زرعی پیداوار ءِ گیشی اِنت۔ کوئٹہ ءُ آئی کش گوراں زمین چنڈ مارگ بوتگ۔ زمین چنڈ ءِ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 2.9 ریکارڈ کنگ بوتگ۔ زمین چنڈ ءِ جہلانکی 30 کلومیٹر بوتگ۔ کراچی ءِ دمگ کورنگی مہران ٹاؤن سیکٹر 6G ءَ پچیں مین ہول ءَ کسانیں چکے کپتگ ءُ بیران بوتگ۔ ریسکیو واکدار ءِ ردا دلبر علی لوگ ءِ نزیک ءَ لیب کنگ ءَ بوتگ ءُ گٹر ءَ کپتگ ءُ بیران بوتگ۔ بلوچستان بار کونسل ءِ ایگزیکٹو کمیٹی ءِ چیئرمین راہب بلیدی ایڈوکیٹ بلوچستان گرینڈ الائنس ءِ درستیں جائز لوٹانی پلہ مرزی ءِ جار جتگ ءُ گوشتگ کہ صوبہ ءِ ملازمین زہرشانی کنگ ءَ اَنت، سرکار آہانی جیڑہانی گوشدارگ ءَ تیار نہ اِنت، ہستیں سرکار ملازمین جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءَ بے سوب۔ میونسپل کارپوریشن تربت ءِ سیمی بجٹ کونسل ءِ دیوان بوتگ۔ اے درگت ءَ قائد ایوان ءُ میئر تربت بلخ شیر قاضی ءَ مالی سال 2025 ءُ 2026 ءِ واستہ 17 کروڑ کلدار ءِ ترقیاتی بجٹ پیش کتگ۔ بنگلہ دیش ءِ پیسریگیں مزن وزیر ءُ بنگلہ دیش ءِ نیشنلسٹ پارٹی ءِ سروک خالدہ ضیاء 80 سال ءِ عمر ءَ بیران بوتگ۔ گل ءِ نیمگ ءَ آئی ءِ مرگ ءِ سرا سوگ ءِ جار جنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ بنگلہ دیش ءِ پیسریگیں مزن وزیر خالدہ ضیاء ءِ بیران بوگ ءِ سرا دلگرانی درشان کتگ۔ چاگردی ویب سائٹ ایکس ءِ سرا وتی کلوہ ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ خالدہ ضیاء بنگلہ دیش ءِ دیمروی ءِ علامت بوتگ ءُ پاکستان ءِ مخلص دوست بوتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی ءَ صوبہ ءَ امن ءُ امان ءِ قائم ءِ ہاترا ہرچ ممکن کمک ءِ سدکی داتگ۔ اسلام آباد ءَ بوھوکیں گند ءُ نند ءِ نیام ءَ خیبر پختونخوا ءِ مجموعی امن ءُ امان ءِ جاور ءُ حال ءِ سرا تفصیلی تبادلہ خیال کنگ بوتگ۔ کرملن ءِ ردا نوگوردن ریجن ءِ صدر پیوٹن ءِ رہائش ءِ سرا ڈرون ارش کنگ بوگ ءَ روسی فوج ءَ 91 ڈرون جتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ روس ءِ صدر ولادیمیر پیوٹن ءِ رہائش گاہ ءِ نشانگ جوڑ کنگ ءِ ترندیں لبزاں گوں ایر جتگ۔ وتی یک بیانے ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ اے وڑیں ارش امن ءُ استحکام ءِ ہاترا ہترہ اَنت۔